واہ واہ۔ ایویں سئیں۔ بسم اللہ۔ ہاں۔ ایویں سرائیکی دے شعر ہن سئیں، غزل دے کجھ۔ جو پیار کنوں ہٹکیندا ٻیٹھے ٻالیں کوں، یعنی سائنس پڑھیندا ٻیٹھے ڳالھیں کوں۔ واہ، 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 واہ۔ کیا کہنے، صاحب جی، کیا کہنے۔ پیار کنوں ہٹکیندا ٻیٹھے ٻالیں کوں، یعنی سائنس پڑھیندا ٻیٹھے ڳالھیں کوں۔ واہ، واہ، واہ۔ ہائے، ہائے، ہائے۔ تے شعر جو ڈھیر رسیمے واپسی دے راہ کھس گھندن۔ واہ، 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 واہ۔ ڈھیر رسیمے واپسی دے راہ کھس گھندن، کنجیاں اوکھیاں لڳدن زنگلے تالیں کوں۔ ہاں، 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 ہاں۔ واہ، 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 واہ۔ اچھا ہے بھائی، اچھا۔ لالا، کیا کہنے۔ واہ، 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 واہ۔ ڈھیر، ڈھیر۔ بھائی، اچھا ہے۔ بھائی، اچھا ہے۔ واہ، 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 واہ۔ ڈھیر رسیمے واپسی دے راہ کھس گھندن، کنجیاں اوکھیاں لڳدین زنگلے تالیں کوں۔ اڄ وی ہݙکی آوے آہداں یاد کیتس۔ ہاں۔ اڄ وی ہݙکی آوے آہداں یاد کیتس، کون لہاوے سوچ دے بتھیں ڄالیں کوں۔ واہ، بھائی، اچھا ہے بھائی، رفیق۔ اڄ وی، اڄ وی ہݙکی آوے آہداں یاد کیتس۔ ہاں، آہداں یاد کیتس۔ واہ۔ کون لہاوے سوچ دے بتھیں ڄالیں کوں۔ کیا کہنے۔ تے شعر ݙیکھسو جو بسم اللہ۔ ہک نہ ہک ݙینہہ سچ تاں سامھے آویسے۔ ہاں۔ ہک نہ ہک ݙینہہ سچ تاں سامھے آویسے، کے تئیں کالک لیسوں چٹیں والیں کوں۔ کیا کہنے۔ بڑی مہربانی۔ بھائی، کیا کہنے طیب بھائی۔ بڑی مہربانی۔ مکرر، مکرر۔ بھائی، کیا کہنے۔ ہک نہ بھائی، کیا کہنے۔ بڑی مہربانی۔ واہ، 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 واہ۔ جیویں شالا، جیویں شالا۔ مکرر، مکرر۔ جیویں شالا۔ ہک نہ ہک ݙینہہ سچ تاں سامھے آویسے۔ ہائے، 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 ہائے۔ ہوندا ہے، ہوندا ہے جی، ہوندا ہے۔ کیا کہنے۔ بالکل۔ کے تئیں کالک لیسوں چٹیں والیں کوں۔ خوبصورت۔ ہاں، ہاں۔ تے دھپ نہ ہوندی، چھاں the value کیا ہوندی؟ ہاں۔ کیا اچھا ہے، اچھا ہے بھائی، اچھا ہے۔ ہاں۔ دھپ نہ ہوندی، چھاں the value کیا ہوندی؟ ہاں۔ چٹے شکریہ آکھو اساں کالیں کوں۔ ہائے، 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 ہائے۔ مہربانی۔ واہ، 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 واہ۔ چٹے شکریہ آکھو اساں کالیں کوں۔ بھائی، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ تے نی ملیا تاں تائب ضد وی نی کیتی۔ ہاں، ہاں۔ ہاں، ہاں۔ نی ملیا تاں تائب ضد وی نی کیتی۔ نہیں کیتی۔ ہر کئی ݙیہدے اپݨے پیج پڄالیں کوں۔ واہ، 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 واہ۔ بھائی، اچھا ہے۔ مہربانی سئیں۔ رفیق بھائی، بہت اچھے۔ بہت اچھے رفیق بھائی۔ واہ، واہ۔ بھائی، کیا کہنے۔ ٻئی غزل دے کجھ شعر ہن جو رشتیں کوں نبھاوݨ دے تقاضے ولھیٹ گھن۔ ہاں، ہاں۔ رشتے کوں نبھاوݨ دے تقاضے ولھیٹ گھن۔ چادر اے نہ پیریں تئیں ماسے ولھیٹ گھن۔ ہاں، کیا کہنے، کیا تے کہنے۔ شعر ݙیکھسو، تیݙے بدن دی بھوئیں تے میݙا رزق نہ ہا شاید۔ ہاں۔ بھوئیں مین زمین۔ زمین، بالکل، بالکل۔ سمجھدے ہیں۔ ہاں، تیݙے بدن دی بھوئیں تے میݙا رزق نہ ہا شاید۔ ہاں۔ اپݨے توں عشوے غمزے تے ہاسے ولھیٹ گھن۔ واہ، واہ، واہ۔ ہائے، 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 ہائے۔ کیا کہنے، کیا کہنے۔ مہربانی۔ واہ، واہ۔ تے رشتہ ہا دو مدو دا تاں تریجھا کیوں شخص آئے؟ ہاں، بالکل ٹھیک ہے۔ بالکل۔ رشتہ ہا دو مدو دا تاں تریجھا کیوں شخص آئے؟ کر مختصر نہ کھول خلاصے ولھیٹ گھن۔ ہاں، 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 ہاں۔ کر مختصر۔ نہ کھول خلاصے ولھیٹ گھن۔ ٻٹوا گھڑی پرفیوم تے وعدے وفا دے ہن۔ آہا، آہا۔ ٻٹوا گھڑی پرفیوم تے وعدے وفا دے ہن۔ میݙے کنوں توں اپݨے اثاثے ولھیٹ گھن۔ واہ، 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 واہ۔ بھائی واہ۔ واہ، واہ، واہ۔ بھائی واہ۔ ٻٹوا گھڑی پرفیوم تے وعدے وفا دے ہن۔ ہاں۔ میݙے کنوں توں اپݨے اثاثے ولھیٹ گھن۔ واہ، واہ۔ تے بوچھݨ دی چوکیداری دا ہے کیڑھا بھروسہ؟ ہاں۔ بوچھݨ دی چوکیداری دا ہے کیڑھا بھروسہ؟ میکوں توں اپݨے تن دے چئوں پاسے ولھیٹ گھن۔ ہاں۔ یار، اچھا۔ مہربانی۔ بہت محبت۔ مکرر، مکرر۔ مکرر۔ بوچھݨ دی چوکیداری دا ہے کیڑھا بھروسہ؟ میکوں توں اپݨے تن دے چئوں پاسے ولھیٹ گھن۔ کیا بات ہے بھائی، کیا کہنے۔ بھائی واہ، واہ، واہ۔ ݙو شعر ٻئے ہن جو۔ کیا سوچ ہے بھائی۔ ساݙی لو سٹوری دا بس ہکو پارٹ تھیا ہے۔ ہاں۔ ساݙی لو سٹوری دا بس ہکو پارٹ تھیا ہے۔ ساݙی لو سٹوری دا بس ہکو پارٹ تھیا ہے۔ میکوں آپݨیاں عادی کر تے ویندی واٹ تھیا ہے۔ ہائے، واہ، واہ، واہ۔ ویندی واٹ کیا استعمال اپݨا عادی کر کے ویندی واٹ تھیا ہے۔ ویندی واٹ دا کیا استعمال کیتا؟ کیا اچھا ہے۔ تے عرصے بعد اڄ کال کیتی ہس، دل ول دھڑکݨ پئے ڳئے۔ واہ، عرصے بعد اڄ کال کیتی ہس۔ دل ول دھڑکݨ پئے ڳئے۔ چوڳ چوی تاں موٹر سائیکل ول اسٹارٹ تھیا ہے۔ بھائی کیا کہنے۔ بڑی مہربانی۔ بھائی کیا کہنے۔ واہ، واہ، واہ۔ کیا جدید یار، کیا۔ واہ، واہ۔ عرصے بعد اڄ کال کیتی ہس، دل ول دھڑکݨ پئے ڳئے۔ چوک چوی تاں موٹر سائیکل ول اسٹارٹ تھیا ہے۔ تے ٻسی زندگی جی کے اساں ٻسی موت موئے ہیں۔ ہائے۔ ٻسی زندگی جی کے اساں ٻسی موت موئے ہیں۔ نہ کہیں ویݨ دی ویل گھولی ہے، نہ رواٹ تھیا ہے۔ تے جھولی دے وچ پا تے پنج نسلیں کوں چھاں ݙتی ہس۔ کیا مصرع ہے بھئی، جھولی وچ۔ جھولی دے وچ پا تے پنج نسلیں کوں چھاں ݙتی ہس۔ ٻوہڑ ساݙا کپیے ول در دی چوکاٹ تھیا ہے۔ ہائے، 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 کیا استعمال کر کے۔ واہ، واہ، واہ۔ تے واہ، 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 واہ۔ جھولی دے وچ پا تے پنج نسلیں کوں چھاں ݙتی ہس۔ ہائے، ہائے۔ ٻوہڑ ساݙا کپیے ول در دی چوکاٹ تھیا ہے۔ تے میݙی زندگی دی اننگز دا چیݨا چیݨا تھیا ڳئے۔ میݙی زندگی دی اننگز دا چیݨا چیݨا تھیا ڳئے۔ میݙی زندگی دی اننگز دا چیݨا چیݨا تھیا ڳئے۔ برا ٹائم جو گوݙے سٹیس ہکو شاٹ تھیا ہے۔ واہ، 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 واہ۔ اچھا ہے بھائی، اچھا ہے بھائی، اچھا ہے۔ واہ، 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 واہ۔ میݙے حصے دے سکھ وی کوئی ٻیا ونڄ ماݨیس تائب۔ میݙے حصے دے سکھ وی کوئی ٻیا ونڄ ماݨیس تائب۔ میݙے ہاں دا ٹکڑا کہیں ٻئے کوں الاٹ تھیا ہے۔ واہ، واہ، واہ۔ بڑی مہربانی۔ بہت اعلیٰ۔ بھائی کیا کہنے۔